السلام عليكم. شباب محمد الصغير 50 عام ديال هجرة في بلجيكا، واكتويلمون البوست ديالي هو سي او ديال ميا تريدين، سوسيتي ديال امبور اكسبور دو برودوي اثنيك. باش نعرفوا دابا الحياه ديالنا خصنا نعرفوا منين جينا. انا بلاتي من قرية ركمان من النواحي ديال الناظور، سميتو بروفانس دو ناظور، العمالات الناظور، ساكنين في زايو. الوالد ديالي في الصغر ديالنا كان في الجيش الملكي، دونك كنرحلوا من المكان للمكان. دونك الاول كان المغرب عاد واخا هز الاستقلال كان عنده عاد مشاكل في بعض المناطق ديال المغرب، دونك الجيش ايتي تري امبورطون. دونك مون بير فيزي بارتي د هذوك الناس كي ديفي ان بتي بو ابورتي لا بي اي لانديبوندونس في المغرب. خصني نقول لك واحد بارونتيز، انه جيت واحد العائله عندي 27 خوت والخواتات، دونك واحد لا فامي كمان كبيره. الوالد كان عنده 4 النساء، دونك عشنا في واحد المجموعه ديال البنات والخوت، المهم الخوت 14 13 صافي بوكو، صافي اون ارمي اون كازيرن. دونك الوالد مسكين قرر دوزيام فوا ولا تروازيام فوا غادي يجي يمشي للحج بالسياره. دونك في 70 مع الوالده ومرت بعضنا الله يرحمهم ورحمه جميعا مشاو، وجينا من المغرب خصنا نجيو بلجيكا. واحد خويا اخر من المانيا غادي يمشي معنا. انا صغير دونك جيت معاهم. كانت عندي في العمر ديالي 12 عام ونص، دونك ما مكملش حتى 13. دونك في الباسبور مع الوالده جيت معاهم. من وصلت هنا سيتي لو 28 اوت. خصك تعرف في المغرب في السبعينات في شهر 7 8 ما كاينش الشتاء. هنا الشتاء والرعد الى اخره. واحد الحاجه اخرى، والربيع جينا من المغرب كلشي احمر، لان في الصيف كيكون هكاك. هنايا كلشي الخضار ولي فلور ايتترا. دونك واحد الحاجه اللي عمرو ما شفتها. صافي تفتح قلبي وجلست هنايا. الوالدين مشاو للحج، انا بقيت هنا. ولكن ما رجعوا من الحج انا ما عنديش الحق نتسجل في المدرسه باسكو عندي الباسبور مع الوالده. دونك خصني، وفي هذاك السنين في المغرب بوغ افوار ان باسبور انديفيديوال يفو افوار 16. دونك ما عنديش العمر ديالي. كمان رجعت مع الوالدين، صار بي الامور. الوالد مع التدخلات داروا لي باسبور، كان عندي 13 عام. رجعت لبلجيكا. صافي الوغ سيتي نوتر في اسمو. J'ai fait une année de primaire au Salam, غير une année. Parce qu'en plus avec l'année علاش درتها دونك مين كانوا الوالدين في الحج باسكو بالطوموبيل ça prend شهور 4 شهور عاد جاو. مشاو في نوفمبر، ما رجعوا حتى لافريل. دونك في هذاك الوقت كان عندي خويا عنده واحد البنت صغيره كنديها للمدرسه. صافي وطلبت هذاك المدير واش ممكن عندك شي. ما عنديش، ما غير السميه ديالي ما عنديني ورق نحتاجها الباسبور في الحج مع الوالده. دونك قال لي سي ريان. داروا لي البروفيسور كان عاد النيه في هذوك النصارى. الانستيتيوتور ديال سيزيام اني ما بري على ليكار ما في. انا جاي بروميير اني ديال فاس، دونك بحال الحساب فرونسي ولا نيرلاندي ولا ميوزيك ما عندناش داكشي. ولكن بعض الحاجات جيوغرافي ولا الحسابات فوزي ميم دي زيكواسيون بروميي ديغري في هذاك الزمان. دونك هزني على ليكار، دار لي 2 3 بروبليم صاب. قال لي نو اون فا فو بروندر. وسجلوا لي في 6 بريمير غير هكاك ديرنيير اني بريمير. صافي وكملت افيك ديستينكسيون غران ديستينكسيون. جو مغابيلغي توجور 1093 نقطه على 1200 في المجموع. عندي هذاك الدبلوم عاد تري غران ديستينكسيون. وفات هذاك النقاط ناقصين في لا ميوزيك وفي النيرلاندي. كان عندهم واحد اللغه اخرى هنا النيرلاندي. فوالا ما سينو يمكن نجيبوا الماكسيموم خير. فوالا Après, on m'a conseillé d'aller avec la capacité اللي عندي. قال لك لا ما تقراش هنا في مولنبيك. كان ديجا المدرسه شي حاجه ضعيفه عندهم باسكو قبل ما يجيو المغاربه بزاف كانوا ديجا الكارموند. هذاك الاستاذ قال لي راه ولادي درتو فولي سان بيير، سي نمشي 2 سوايع ديال الطريق حتى لستوكيل باش نقرا. دونك ربي دار السبب. من وصلت تما كنت كنلعب الكره باش ديما في بلان دو هازار. دونك عندهم واحد الانترنا، il y avait un interfoot entre internat et les écoles. المدير ديال الانترنا ما عجبتو في واحد زعما في الكره. قال لي علاش تظن كل نهار تجي مولنبيك حتى لهنا 2 سوايع ندخلوا الانترنا؟ قلت له ودي معليش. قال لي لا جو في تروي لا سوليسيون. هو غير بغى يجبدني باش اسمونا جو كونتر لي زونسيان. فهمتي؟ هذا هو السبب.
دونك قريت تما ورجعت ايديوكاتور تما معاهم. دونك بقيت من 71 في الانترنا حتى 86 لان خدمت تما او ميم طون خدمت في التريبينال. سي اوسي نوت بارونتيز اسيستون سوسيال باسكو سي زانيكدوت سا سي با بور دير ان جور هذاك المدير جو في لاكومباني كنت ديجا ايديوكاتور كنتكلم بالدراري اللي عندهم مشاكل ديال المدرسه عندهم مشاكل ديال الاباء الوالدين الى اخره. جو لي اكومباني للتريبينال في واحد القضيه ديال واحد الولد عند واحد لو جوج حنا جالسين في لاصال وهذاك لو جوج اي طون تران جوجي ان انفون كتفهم الوالد حنا اون بو باسكو كوم ايديوكاتور ندخلوا معاهم وعندهم هنا ترادكتور انتربريت تونسي هنايا في هذاك الزمان. سي جوست انيكدوت غادي نعاود لكم عاودنا كومون سا سفي خدم في التريبينال غير ستا ان بور هازار. هذاك لو جوج il a fait appel à un traducteur باسكو المراه غادي تهضر لو جوج غادي تهضر وخصو يفسر الوالده ديالها. alors madame le juge, je ne vais pas dire son nom, elle dit madame, votre fils, il a fait ceci, il a pris un couteau, il a menacé le prof. Alors le traducteur il dit madame, elle comprend pas, comment ça, oui, c'est pas le même arabe, elle parle une autre langue, etc. Alors le juge dit et toi tu comprends, tu parles bien avec ta mère, oui, explique à ta mère. Alors le garçon il dit tout juste le contraire, il dit Aïma قاتلنا بقى نشقي مليح قاضي ترزم الى اخره. اي لا دام لا بوغ كتقول لهم ميرسي مدام ميرسي مدام ميرسي مدام. قالت له عاود انا ترى السيمانه اللي فاتت واحد التورنوفيس مشى قطع البناوات قال له ترجم لامك. راه قالت لي راه فرحانه بيا غادي تخرجي الفاكونس الى اخره. قلت لها مدام لو جوج دارت فيا قال لي كي vous je me suis présenté, il m'a dit vous parlez le berbère? Elle dit oui. Alors il m'a dit vous avez entendu les questions? J'ai dit je vais lui expliquer, j'ai compris. Alors je lui ai dit وهذيك المراه تهز الساك وبقات كضرب ولا جوج قالت لي maintenant je suis certain qu'elle a compris بقات كضرب باش نحرم. Voilà, et le hasard fait que cette juge a dit non, vous parlez quoi? Le berbère, mazir, parce qu'aغلبيه غدا بزاف يقلعيني شبداني الى اخره. صحابي الحسيمه الدارجه ديال المغربيه كنسلك دونك شي با ترادكتور ما غاديش نكتب اللغه العربيه شي حاجه دونك جي با رامبلاسي التونيزيان باسكو جافي ان اوت ترافاي ولكن زعما بزون اسمو لا لو بروكورور دو روا لا جوندارمي اسمو كان عندنا جدارميه قال لك لا خص حتى انت ديرنا باسكو بزاف ديال باسكو كانوا كيقبطوا الناس كيقول له مو جو كومبرون با داك التونسي عاد انت ما يقدرش يسلك راسو معاهم. فوالا لو هازار باش تعرفي الحياه ديالي لو هازار. كنت اسيستون سوسيال ايديوكاتور او ميم طون لهاد الشباب اللي عندهم مشاكل ماشي غير الشباب المغاربه كلشي حتى هنا الكارمونت كاين الدراري اللي عندهم مشاكل ديال الدراسه. دونك او ميم طون دو فوا باغ سيمين كنت اربيتر كنت كنلعب الكره وقع لي واحد المشكل الى اخره دونك رجعت اربيتر. جيت اون تران دو فير اون ليسونس داربيتر كان اربيتري باسكو او ميم طون سا في دو سبور. جاربيتري ان ماتش دو جونيور تعوج لي في واحد التقبه ديال الكازون تعوج لي ظهري دونك هما غامني لوبيتال خصو يجبدوني الى اخره يميت دي بوا كيدير لك واحد السمطه وخصك تجلس 23 ساعه ونص كيجبدوا فيك عندك الحق تمشي تكمي 4 ساعات كنت كنكمي في هذاك الزمان. اي فوالا غادي نتلاقى بواحد السيد واحد السيد كبير في الوفطالمولوجي وهذا العمل على عينه كنتلاقاو فين كان عاد في هذاك الزمان كاينين بياس ريزيرفي وسيجاريت في لوبيتال دابا تاكل العصا برا فهمتي. دونك بالهضره كنهضروا اش كدير يا اخي عاودت الحياه ديالي قال لي انت عندك كلام يمكن تي بو فير دي بيزنس ميو كو سكو تي اون تران فير سوسيال تي بو فير ما تي بو فير دي بيزنس. هو كان كيدي لي زامبلون بون دو تير البطاطا اللي كيغرسوا في المغرب كيديها منا وكيرجع لي زيشالوت من المغرب وكيبيعها للبرتغال اسبانيا وهنا في اوروبا. المهم كيدي غير دي سنتيم اديسيونيل هكا ولكن سي باغ باتو اونتي هذاك بيزان وكبير وكيولي زعما كي بحال جاي تخدم عندي ولا اجي نخدمو ولا شي حاجه. المهم هو اللي شجعني. واحد ولد عمي كان كيجي يزورني عندنا في السبيطار لان بقيت شي 12 يوم وانا كيجبدوني في لي بتي بوا باش نجبد هذاك لي زوستيوبات سا نيكزيستي با سيتي بور ايتيري لي كولون فورتيبرال. دونك كيصدعني اش ما نديروش اش ما نديروش. فوالا هكا زعمت اشنو درت هزيت 2 زون دو كونجيسيون سولد من الخدمه ديالي ديك سو لوغا في مال لا عافاك نو هزيت 2 زون دو كونجيسيون سولد ومشيت درنا اون سوسيتي دو فروي ليغوم اون امبور اكسبور. لو هازار ما كملش نمشوا اونتر طون
parce qu'avant, contre le ministère de la Justice, donc le ministère de l'Enfant, c'était OPJ, Office de protection de la jeunesse. Donc, quand on a de la loi, tous ceux qui sont payés par le ministère, y compris donc les sont Tobisat, tu dois avoir la nationalité belge. Donc, elles ont la nationalité belge. Donc, en 1980, j'avais la nationalité belge. Et j'avais moins de 33 ans. Min dit la nationalité belge, je n'ai pas, mais il me dit ma business. Donc, quand je dis, عيطوا عليا service militaire. Obligé. لأن من كيقراو السي في ديالك محتاجين لهذاك الناس العربيه وهذاك الشيء. كان وقع واحد المشكل واحد النهار الى عقلته في بكا الى اخره يشيرشي دي جون مسلم وكيهضر من العربيه الى اخره. دونك ايزون في تو لو بوسيبل باش يمون غاردي. جافي ديجا دي بروبليم دو دو. دونك ها الخدمه ها سيرفيس ميليتير. دونك جو في tu vois le hasard la vie. Voilà, quand même après 3 mois خلاوني نمشي داروا un conseil de revision خلاوني كان مشيت. صافي بديت مع ولد عمي كنديروا الخضره لي فروي ليغوم كيلكو برودوي سيك. لقى ليا كطلع ولد عمي هز واحد الطريق ديالو اخر باسكو اون افي با لا ميم مونتاليتي. هو هز بقى يدير عاد ديتاي عنده الحوانت هو، وانا مشيت لواحد الاتجاه كبار واتاي والى اخره. دونك فوالا ما في ابري سون اونفول. بي انا درت واحد الاتفاقيه مع مدام قلت لها ماكسيموم 5 سنين نحبس. صافي 35 عام ما حبسش. من بديت التجاره مع ولد عمي 86 ولكن قسمنا 89. بدينا التجاره ديال بيرسونيلمون سول 89 برودوي اثنيك. دونك ما بقيتش كنديروا الخضره، كنديروا غير الحاجه اليابس. دونك لي ليغوم سيك لي زاموند ايتترا. جو مي سوي اتاكي على الاكسبور. خاصك تعرفي الا في الثمانينات ليكسبور غير لامبور سيتي با كي بحال دابا لوروب فيها 27 دوله دير فاكتورات تمشي فين ما بغيتي. افون نو ابار لو بينيلوكس هولندا بلجيكا لوكسمبورغ كان غير واحد الكارت كنعمروه. كلشي الدوله اخرى سيتي لا دوان. دونك الناس اللي كيديروا دابا التجاره كتشوف اغلبيه بزاف اللي خدموا معايا ولا خدموا عندي سيتي tu dois être un peu tu dois connaître les règlements la loi خاصك تعرف تكتب. ماشي باسكو كلشي اللي تبيع على برا باغ الا بعتي لالمانيا كل ورقه كدير عليها 3 زارتيكل. الا بعتي 80 ورقه خصك هذاك كلشي تعمر. سكون نابال لي ام 4 خصك تعمرو النيميرو دو نومونكلاتور لو بوا بروت لوريجين الى اخره. فيه بزاف باش تبيع. باش الا بعتي نقولوا اسموها 1000 اورو فيه يمكن 100 ولا 150 اورو ديال ميم با 100 اورو د بينيفيس. ولكن راه زوج 3 السوايع ديال الوقت ديالك باش تعمر هذيك الورق. دونك يافي كليونتيل اللي كيجيو مره من المانيا وفرنسا ولا من انجلترا. كنبداو حتى هما ليغلندا اغلبيه الجزائريين كيجيو ديريكت عندك باسكو عارفين لك انت اللي كتعمر الوراق. ما فيهم ما يوقف في الديوان من كيستناو في الديوانات في الحدود. خصها غير باش يطبع عليهم باسكو كيعرفوك ديجا ما كاينش تريشري كيطبعوا لك تو سويت. تي ايناتن بايزمون المان كان عندنا زيكلير ملي كيهزوا الوراق ديالك كي سون تالمون بيان رومبلي باسكو مشيت عندهم وراو لي كلشي اش غندير. دونك سي ريان كيتبعوا غير هكا ما يكونتروليك اللي كيكونتروليك طق طق طبعا. دونك جي اتيري سيت كليونتيل بار سيرفيس. اي كوم انا ديجا المهنه ديالي سوسيال ديجا ها السيرفيس ها كنعاونهم مانتون كاش يديروا لنا اغلبيه تجار ديال الثمانينات. سي با دي لوميير عاودانات سيتي جوست باغ اكسبيريونس سواء كانوا خدامين مع لي غروسيت ولا شي حاجه بداو فوالا هذيك. دونك elle a attiré du monde. والقضيه il a ton chiffre d'affaires ne fait qu'augmenter et tu te sens bien parce que tu as rendu des services aux gens. Tu ne peux que continuer. Donc كنصبروا المراه نزيد واحد عامين نزيد واحد 3 سنين نزيد واحد 5 سنين 35 عام راني عاد انا. Donc notre ici on est à peu près numéro 1 en Belgique ethnic food. Je parle de type marocain parce qu'عندنا واحد التركي هناك كان assez important. هما سي اون اوتر باسكو كيبيعوا الكول والجبن الى اخره. عندهم دي برودوي اوت فالور اجوتي. حنا ابار لوز بيستاش اون با سميدو سكسو ما كيديوش لو فوليوم سي نو لو بروميير ولكن اون بوين دو في ارجون. دونك on est une numéro 2 ou la voire 3 l'Europe. Donc quand même on a une très bonne place. Donc personnel bien payé. العربي تعلمت واحد الحاجه من الوالد خصها العرق ديال الخدام ما تاكلوش. اللي دار شي ساعه زياده كنخلصوها له عند كونجي. اون بليس اون ديفين فامي. ملي كتزاد عندهم شي حاجه اون سون كونسيرني. ملي كتموت شي حاجه حتى حنا اون كونسيرني. اون فريمون اون فامي. اون فات لي زانيفرسير دو لان دو لوتر بالضحك. من شي واحد صافي كمل الخدمه ديالو ستاج اون فيت سا اوسي. اون ريست تري تري بون فامي. كونت يفي بون في لي باربيكيو كنديرو الشوا. دونك اون ريست اون فامي. فوالا سي
c'est notre, je dirais, marque de fabrique. Si je reviens en arrière, je ferai la même chose. Je ferai la même chose parce que علاش لأن بهذه التجارة نقدت بزاف ديال الناس سواء خدموا معايا سواء خدمت دو لوت كوتي دو لا ريف دونك اللي كنت كنحلم نديرو درتو بدون صعوبات باسكو داك الشيء عطاه لي ربي دونك عاونت بزاف لا اللي جاو هنايا باسكو الا سقسيتي عليا غادي تصيب اون بليس يفون ميم ميتي كو موا سي انكرويابل مورايا دونك بزاف ديال الناس من العائله ديالي اللي خدموا معايا جاو حتى هما داروا السيركوي ديالهم وفي المغرب كذلك دونك جو شونجري ريان ا ما بي والفيتور دابا عندي ولادي سي او كي زون بري لا ريليف. Il y en a deux normalement qui travaillent avec moi parce qu'il y a deux sociétés. Il y a Hadi qui est Mia Trading, c'est l'agroalimentaire, ou une société immobilière, etc. C'est ma fille qui a fait des études. Ils ont tous fait des études de Ilham marketing, Mehdi commerce extérieur et Sarah tout ce qui est immobilier, la législation immobilière. On a un stage d'un an à Marrakech. Donc on a une petite société immobilière, quand même, c'est pas mal. Donc elle fait ça. Soit on construit, on loue, soit on construit, on vend, etc. Donc on fait ça. Donc j'ai rien à changer. Mon but, ma réussite, c'est d'avoir mis mes enfants. J'aurais réuni il y a pas longtemps, il y a à peu près un an. ماشي مشكل يهودوا ويطلعوا عودانات. أنا وقفتهم هنايا ولكن c'est pas interdit de descendre et de repartir, ce qu'on appelle un rebond. إلا طلعوا directement, ben tant mieux. Normalement ils s'entendent très bien, chacun son. Donc, d'ici le mois de juillet, à partir du mois de mai, on a créé un programme assez important, un ERP. Donc, j'aurai une feuille de route. Je deviens stagiaire. Comme tu vois, je m'occupe tout à fait d'autre chose. Le football, j'ai 640 jeunes. Ici, il n'y a pas que football, il y a la boxe, le football, l'école de devoir. Ici, à Bruxelles, il y a presque 300. Et Gré-d'Oisseau, il y a 240 jeunes. Donc, il y a des futures vedettes, mais je ne suis pas leur agent. Moi, le but, c'est que ce qu'on m'a donné avant, c'était des Européens, en tout cas des Belges. Je suis en train de transmettre ici non plus. C'est vrai qu'il y a beaucoup de notre communauté, mais il n'y a pas que notre communauté. Il y a des Portugais, il y a des Portugais, il y a des Polonais, il y a des Roumains, il y a des Belges même qui ont des difficultés. Donc, on a créé une structure sociale. On donne, on tend la main. Donc, on fait beaucoup de choses dans l'association. On a aussi, chaque année, à part l'année passée, parce que à cause de Corona, on crée ce qui s'appelle Douanawa. On prime des gens qui sont arrivés dans la vie. Et entre autres, les associations qui font des choses au niveau de la communauté. Et là, je leur offre aussi 5 000 € par an à ces associations. Bon, soit, on fait comme ça. Moi, ma vie, que ce soit moi ou les enfants, on fait la culture aussi. On aide beaucoup les gens de la culture. Il y a actuellement Comédie Bruxelles aussi, on participe. La radio aussi, on participe. Voyons en publicité soi-disant, mais c'est juste pour que ça sorte officiellement. Mais on fait des programmes sérieux. Et voilà. Et je continue. Ma vie, c'est ça. Mais je suis quand même, je dirais, un mini entrepreneur aussi dans mon pays d'origine. Et on aide même plus loin que d'origine, Sénégal, le Congo, etc., via les jeunes que nous avons. Mais mon pays d'origine, j'ai à peu près une trentaine de personnes qui sont occupées. Donc, c'est pas des grands projets. C'est vrai, il y a un grand projet qui est en train de se faire du côté de la Taïma de Taroudent, mais ça, c'est un écologique. Ça veut dire, quand le Maroc a parlé des plans verts, on a sauté sur l'occasion pour faire quelque chose de très écologique et j'espère qu'un jour ça va faire tache d'huile parce que les Mgharba, ils adorent copier. Ça me dérange pas qu'on copie quelque chose de bien. Qu'on copie et puis ça va faire tache d'huile. Et ça, c'est quelque chose qui me tient à cœur. Je suis avec des gens bien qui m'ont d'abord encouragé et ça, j'encourage. Voilà, c'est ce que je fais. C'est tout. J'ai pas besoin de plus. C'est vrai qu'ici, c'est très important parce qu'ils ont la technologie, عندهم الجامعات, عندهم l'université, عندهم إلا جاي يقرأ, je lui conseille. ولكن je crois la meilleure chose, faire des choses, c'est l'Afrique. Parce que nous, le Maroc fait aussi partie de l'Afrique. Ici, il n'y a plus rien. Ici, à part le citron, et là-bas les accords du gouvernement, ce n'est que ça. Parce que quand ils donnent 1 500 € à un pensionné, il faut qu'il le tire de quelque part. Ça veut dire, il n'y a rien. C'est les impôts.
Et on paye que les impôts sur le service. Ils s'en foutent. Par contre, le Maroc, tout est à faire. Tout. Que ce soit l'enseignement, que ce soit la médecine, que ce soit la justice, que ce soit les routes, que ce soit les trains. Tout est à faire. Donc le travail par là. Sauf, je sais pas, on traverse, j'ai encore vu, on m'a envoyé deux vidéos de gens de notre région, parce que avec le Berkania ou la Zayo ou la Nouhadi al-Nadour, deux bateaux qui sont arrivés, Espagne, ils sont en train, pourtant c'est des jeunes fleurs de l'âge, c'est des gens qui peuvent faire des choses, voilà, qu'est-ce qu'ils vont faire? Je sais pas ce qu'ils vont faire en Espagne, eux-mêmes ils crèvent de faim. Moi j'en ai, j'ai récupéré des gens d'Espagne à parce que notre région, Allah, c'est des sons, par exemple, ils sont incapables de l'arranger, je ne sais pas ce qu'ils font. Parce que en fait, ils veulent vivre simplement, sans faire un effort, ni d'esprit, ni rien du tout. Parce qu'ils travaillent dans la construction espagnole, mais quand je leur donne un travail ici, parce qu'il faut arranger quelque chose, c'est incroyable. Mais ce que je reproche, c'est l'instruction. Vous savez, maintenant, j'ai oublié une parenthèse à Adanet, Corona, elle a laissé beaucoup de gens de nouveau sur la route. Il y a une sida مسمية دار الورد هنايا نجاة سعدون, elle fait, on l'aide chaque année, on lui fait une dotation assez importante chaque année. ولكن هذا العام j'ai été sollicité par les gens de notre région. Les parents n'ont pas d'argent parce qu'ils doivent acheter le qalam ou le tilawa ou avec ils n'ont pas. Il y a des gens qui ont 5 familles, ils ont retiré. Donc on a créé vite une association de fête. باش عاوناهم باش يرجعوا لك التلاميذ للمدرسه. Et je cherche d'abord si ندير عندي اجتماع مع العائله ديالي والناس اللي كنعرف pour un petit peu de nouveau créer cette association pour remettre ces étudiants à l'école. Au fait, ce qui nous manque, pourquoi هاد الناس كيحرقوا, c'est l'instruction. C'est l'instruction. Et quand tu vois un médecin, il a marqué ici docteur, mais ce qu'il a besoin, c'est juste d'avoir de l'argent. عنده البهايم, عنده firma, il s'en fout de ce qu'il a étudié. Donc, qu'est-ce que tu veux que je dise? C'est l'argent qui compte actuellement, c'est l'argent. Et pourtant, c'est pas l'argent. L'argent ne vaut rien du tout. L'argent ne vaut rien du tout. Ça sert à rien de venir ici, باش تجي تطلب ولا تصير في لاكار دي ميدي كيحضروا لك الطوموبيل تعطيهم 2 يورو ويقلبوا على شي وحده يتزوجوا منها يدير الكواغط, mais يدير الكواغط يقول لك حتى ندير الجنسيه, ما يدير الجنسيه حتى il va rien faire. Il y a très peu qui réussissent. Il y a ceux, par exemple, ceux qui sont venus de mon côté parce qu'ils ont trouvé déjà une structure, ils savent déjà, ils ont trouvé déjà un rebond. Mais ceux qui les jaillent, soit ils vont souffrir. Et je te conseille les boulevardiers, في الكل قبل بولفاردي, غتسير كلشي هذوك الناس راه فيهم مغاربه الجزائريين الكحل جالسين كيستناو شي واحد يجي يهزهم, ولكن واخا ديتيهم الجرده ولا يشطوا, ils sont incapables. واحد النهار واحد un africain, je l'ai pris avec moi parce que j'avais des trucs, des palettes à sortir, il m'a dit, vous savez, j'ai un chauffeur à la maison et j'ai 5 bonnes, Côte d'Ivoire. Un de 5 bonnes et un chauffeur à la maison, un coursier. Il m'a dit ça, moi je ne vais pas balayer, il m'a dit je ne suis pas venu pour ça. ما تنساش تابونا في لاشين وتأكتيفي الجرس باش يوصلك جديد الفيديوهات من هاد بريس.